بسم الله الرحمن الرحيم. أهلا مجددا يا دكاترة، يومكم سعيد وأتمنى تكونوا بأتم الصحة والعافية. رجعت لكم بفيديو جديد يخص السنة الثالثة من طب الأسنان كتكملة لسلسلة سنوات دراسة طب الأسنان في الجزائر. قبل أن أبدأ كل ما يخص السنة الثالثة من طب الأسنان، وددت أن أقدم لكم بعض النصائح والخطوات تحت عنوان كيف أستعد وأحضر للسنة الدراسية المقبلة la troisième année médecine dentaire. Let's go! أولا حبيتكم تعرفوا أن السنة الثالثة من طب الأسنان سنة مهمة جدا ولا تقل أهمية عن السنة الثانية، أي درجة الصعوبة والضغط مماثلتين تقريبا، مما تحتاج تحضير واهتمام كبيرين لكي لا تواجهوا أي صعوبات أو مشكلات دراسية خلال هذا العام. كيف أستعد للسنة الثالثة من طب الأسنان؟ First، التحضير النفسي. الأغلبية من الطلبة يلقوا صعوبة في السنة الثانية، مما يخليهم يكتسبوا خوف وقلق من السنوات الدراسية المقبلة، وهذا عامل سلبي له تأثير كبير. فأخطاؤك أو نقائصك في السنة الماضية لا تعني بالضرورة أنها سلبيات دائمة فيك، بل قد تكون مجرد تسيير سيء للوقت أو طريقة الدراسة غير صحيحة. إذن لا داعي للتخوف، وبالمقابل حضروا أنفسكم بإصلاح الأخطاء. فهناك العديد والعديد من الطلبة الذين اكتسبوا مهارات وقدرات من خلال تجربتهم في السنة الثانية، مما مكنهم من تجاوز باقي السنوات بسهولة. الحاجة الثانية والسؤال اللي ديما يطرحوه انه اسك نقدر نبدا ستاج او التطبيق تاعي ولا لا براتيك في دوزيام اني ولا في العطلة الصيفية تاع دوزيام اني. اكيد تقدروا تبداو ستاج والتطبيق في اي مكان تتوفر فيه الشروط، سواء كان إيتاتيك أو بيان بريفي، ولكن بحكم الظروف الصحية اللي رانا نمر بها مع لو كورونا فيروس راح يكون ستاج شوية صعيب وفيه خطر. دونك كوم سوليوشن بروبوزيتها انا عليكم اللي يقدر يشري لو ماتيريال، سورتو الماتيريال تاع البروتيز، ويدير لا براتيك في الدار ابارتير دي فيديو سور يوتيوب. بيان سور الماتيريال راني حطيته لكم في فيديو فيه لو ماتيريال اللي تحتاجوه اون دوزيام اني، ما تقدروا تشريوه وتبداو لا براتيك به. المهم، بالنسبة للتخصصات اللي تقدروا ديروا فيها ستاج، جميع التخصصات ممكنة، ولكن بور موا أنصحكم بالبروتيز لأنه راح تكون الفائدة أكبر. بالنسبة للنصيحة رقم 3 هي جمع الدروس من عند الطلبة، كسوا هاد الدروس يكونوا امبريمي او بيان سو فورم درايف او بيان دي بي دي اف، وهذا باه تحضر نفسك بتكون محضر نفسيا للسنة الثالثة او السنة المقبلة. بالنسبة ثاني للنظري تقدروا تقراو أي موديول لأنه عندكم مكتسبات قبلية في السنة الثانية تساعدكم في التحضير لدروس السنة الثالثة. أوسي من المفيد جدا أنكم تراجعوا دروس السنة الثانية، خصوصا لموديول اللي عندكم فيهم نقائص. فاينلي كما قلت لكم لا تخوازيام اني مهمة جدا، رايحين تقراو فيها توسكي باثولوجيك. كما قلنا باللي في دوزيام اني قرينا l'anatomie et la physiologie يعني la normalité. Dans la troisième année, c'est tout ce qui est pathologique يعني الأمراض. Et pour la quatrième et la cinquième année رايحين نقراو le traitement de ces pathologies. إذن هي عبارة عن سلسلة، كل حلقة فيها عندها أهمية كبيرة لا تقل عن باقي الحلقات. إذن نصيحتي الأهم لكم لا تجعلوا هدفكم مجرد une note ou bien l'affichage، بل يجب أن يكون هدفكم How can I be a perfect dentist؟ نبداو في المفيد ولا في الصح لا troisième année médecine dentaire. كما قلنا لا تقل أهمية عن باقي السنوات، ودرجة الصعوبة هي مش أقل، بصح تحسوها أسهل من دوزيام اني، وذلك بسبب من جهة الاعتياد على الدراسة والضغوطات، ومن جهة أخرى ينقص عدد لي موديول. واش رايحين نقراو في لا troisième année؟ رايحين نقراو الأمراض وتشخيصاتها يعني لي باثولوجي et comment les diagnostiquer. فتعتبر السنة الثالثة في حد ذاتها أهم سنة، باسكو هي كشغل وسيلة ربط بين جميع السنوات تاع دراسة طب الأسنان. بالنسبة للموديول حين نقسموهم على حسب المعامل، عنا 5 سبيسياليتي راح يكون المعامل تاعهم 5 ويتعاودوا
في quatrième et cinquième année. عنا premièrement la prothèse اللي راح تكون comme la deuxième année sauf que l'édentement est total. هنشوفوا la prothèse totale amovible et quelques nouveaux cours كيما les empreintes et le rebasage. بالنسبة le deuxième module c'est l'OCE المعامل تاعو OC5 وهو ثاني spécialité راح نقراو فيه le curetage dentaire, le coiffage pulpaire direct ou indirect, l'endodontie, matériaux et matériels utilisés et les étapes. Troisième module, c'est la pathologie bucco-dentaire. C'est le module le plus lent, mais il est facile. Il faut juste être à jour. نقراو فيه على les ostites au niveau des maxillaires, les cellulites cervico-faciales, les infections et les antibiotiques, les tumeurs, les douleurs et les ontalgiques. Quatrième module, c'est l'ODF. نقراو فيه le dossier orthodontique, mais l'examen clinique حتى l'examen complémentaire, la céphalométrie, la DDM ou bien la dysharmonie dentomaxillaire, les maladies alvéolaires et basales dans le sens sagittal, transversal et vertical. Pour le cinquième module, c'est la parodontologie. Dans la deuxième année, l'histologie et la physiologie des éléments du parodonte, mais dans la troisième année, on trouve la pathologie, les maladies parodontales, la parodontite et la gingivite, depuis le diagnostic, les signes cliniques jusqu'à le traitement de la maladie. Après, on a le module de l'imagerie médicale. راح نخلصنا les 5 spécialités اللي كان المعامل تاعهم 5 ندخلوا في les autres modules راح نشوفوهم presque en troisième année برك كيما l'imagerie médicale ou bien la radiologie المعامل تاعو 3 راح نقراو فيه كل ما له علاقة بعلم الأشعة tels que les types de rayonnement, les composants essentiels de l'appareil radiographique, les types des radiographies comme les RM, le TDM, le COMBIM, etc. Aussi, نقراو l'imagerie radiographique, les indications de chaque radio. هذا موديول روعة و très facile نطلعوا به العام إن شاء الله. بعد عنا لي موديول اللي يكون المعامل تاعهم واحد. بون في لي موديول كيما قلنا اللي المعامل تاعهم واحد. Premièrement, on a la pharmacologie. La pharmacologie, في le MD numéro 1, راح نقراو des généralités dans la pharmacologie, telles que la pharmacocinétique et la pharmacodynamique, les modes d'action des médicaments. Ou في le deuxième MD, on نقراو les différentes classes des médicaments, surtout les antibiotiques et les anti-inflammatoires. Le deuxième module, les معامل تاعو aussi 1, c'est l'anatomie pathologique ou bien نسميوها anapat. موديل جديد وصعب بعض الشيء نقراو فيه les examens anatomopathologiques كيما la biopsie. نقراو فيه aussi على l'inflammation, les lésions alimentaires telles que la nécrose, la dysplasie. Aussi نقراو les processus cancéreux, les tumeurs odontogènes et non odontogènes, etc. نكملوا في les modules اللي كنا معامل تاعهم واحد واللي راح نشوفوهم غير en troisième année وكاين منهم des modules نقراوهم غير في le premier semestre برك كيما premier semestre ou bien deuxième semestre يعني نسميوهم des modules semestriels. Les modules semestriels كيما oxyologie المعامل تاعو واحد désignant la spécialité médicale traitant des secours d'urgence tels que le SAMU, le pompier et la réanimation. Anesthésiologie aussi هو module semestriel يعني نقراوه في semestre واحد que ce soit le premier semestre ou bien le deuxième. Anesthésiologie, c'est une branche de la médecine qui traite de l'anesthésie et de la réanimation. نقراو فيها les types de l'anesthésie locale et loco-régionale, les indications et les contre-indications de l'anesthésie et ses complications. Aussi, on a un module semestriel qui est occlusodontie ou bien occluso. C'est un module semestriel où المعامل تاعو واحد. C'est une discipline médicale au croisement de la stomatologie et de la dentisterie qui s'applique à rétablir le bon fonctionnement des différentes composants de la bouche, tels que l'ATM, l'examen clinique des 5 spécialités de la médecine dentaire, les dames et les parafonctions. Et voilà, كما قلنا عنا 5 modules راح يكونوا annuels. نزيدوا عليهم la pharmacologie ونزيدوا عليهم l'anapat
وعنا 3 موديول اللي هما اوكسيولوجي وانستيزيولوجي اي اوكليزودونسي. هادو راحين يكونوا سيمستريال، يعني ما تقراوهمش en même temps. تقدر واحدة تقراها في البروميير سيري والأخرى تقراها في الدوزيام أو العكس. اي فوالا هذا كل ما يخص السنة الثالثة. بون شانس اي بون كوراج. وصلنا إلى نهاية الفيديو، شكرا على المتابعة. إن أعجبكم الفيديو لا تبخلوا علينا بإعجاب وتعليق محفز، ولا تنسوا طبعا الاشتراك في القناة وتفعيل الجرس ليصلكم كل جديد.